مولاي صل وسلم دائما ابدا على اجلك ان تجدك يا ربي بالمصطفى بلغ ما قاصدنا يا ربي بالمصطفى بلغ ما قاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل آمين اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بعدد كل ذرة مئات الف الف مرات المبارك وسلم وسلم عليه آمين مالك کریم ساڈی اس کوشش نو کاوش نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے اللہ پاک تیری رضا واسطے تیرے محبوب دی رضا واسطے سرکار کریم نی اولاد مالک کریم حضور نبی رحمت علیہ الصلات والسلام نے وسیلے نال اسا اے جڑی خدمت کیتی اللہ پاک اساں اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے میرا عزیز بھائی محمد جنید مالک کریم بڑا پیارا بھائی اپنے حبیب نے صدقے مالک اس نے گھر تے رحمتاں فرمائے اس نے گھر تے برکتاں فرمائے اس نے بچی نہیں بچے نہیں خیر فرمائے مالک کریم اس نے ماں باپ نہیں خیر فرمائے اس نے رزق کی کشادگی برکت عطا فرمائے میری یہ خدمت ملک صاحب نے صوبیدار صاحب نے جس جس جتنا جتنا کوشش کیتی کاوش کیتی اللہ پاک اس سارے قبول و منظور فرمائے مالک کریم سن اس کام میں شرکرو فرمائے سارے تے رحمت فرمائے اپنے حبیب نے صدقے سارے تے کرم نوازی فرمائے مالک کریم اگر دنیا تے ہور کوئی عمل بھی اس قابل نہ ہویا تے اس عمل نو قبول و منظور فرما کے اسا سارے نی مغفرت فرمائے سارے نی بخشش فرمائے اللہ پاک ساڈیاں خطائیں معاف فرمائے ساڈے گناہ معاف فرمائے مالک کریم خالص تیری رضا واسطے کوئی کسے دا بھی کوئی دنیا نہ لالچ نہیں مالک کریم صرف تیرے محبوب نی رضا واسطے مالک جس جس جو جو خدمت کی تھی اللہ پاک اساں قبول و منظور فرما کے بخیر و عافیت اس مکان آ پائے تکمیل تک پہنچان کی توفیق عطا فرمائے وصلی اللہ تعالی علی حبیب کا خیر خلقی نور عرش و زینت فرش و مظہر لطف محمد و علی صحابی اجمعین بے حد یا رحم الراحمین السلام علیکم کو تھا کہ ایک کو ایرا پر ارجنٹینا تھا ہونا